وچ وٹا ڳئے ہن، تیݙے دریا وچ وٹا ڳئے ہن، تیݙی دھرتی ونڈ ولھا ڳئے۔ کر ہمت غاصب مار بھڄا، سندھ بلوچستان دے وانگوں پنج سرائیکستان بݨا۔ جاڳ سرائیکی، جاڳ سرائیکی، لب سیتے اپݨے کھول ذرا، لب سیتے اپݨے کھول ذرا، تاریخ دے ورقے پھول ذرا، تاریخ دے ورقے پھول ذرا۔ توں خان مظفر ول بݨ ونڄ، توں احمد خان کھرل بݨ ونڄ، بݨ ہوشو ستی قوم جڳا۔ سندھ بلوچستان دے وانگوں پنج سرائیکستان بݨا۔ جاڳ سرائیکی، جاڳ سرائیکی۔ سرائیکی پارٹی زندہ باد۔ جیے سرائیکی تحریک زندہ باد۔ جیے سرائیکی تحریک زندہ باد۔ پونم کا اتحاد زندہ باد۔ سٹ غفلت اکھیاں کھول تاں سہی، سٹ غفلت اکھیاں کھول تاں سہی، تہذیب دیاں پھکریاں ڳول تاں سہی۔ سٹ غفلت اکھیاں کھول تاں سہی، تہذیب دیاں پھکریاں ڳول تاں سہی۔ ایں ڳالھ دے وچ کوئی لجھ کائنی، تیݙا سب کجھ ہے، اوندا کجھ کائنی۔ دھکے مار لاہور پڄا، سندھ بلوچستان دے وانگوں پنج سرائیکستان بݨا۔ تیݙے کول سرائیکی تاج وی ہے، تیݙے کول سرائیکی تاج وی ہے، تیݙا افضل نیک مزاج وی، تیݙے کانجوں مغل شاہین وی ہن، تیݙے کانجوں مغل شاہین وی ہن، اے مرد فہیم ذہین وی ہن، توں نال انہاں دے یاری لا۔ سندھ بلوچستان دے پنج سرائیکستان بݨا۔ توں سوچ مجاہد والی رکھ، توں سوچ مجاہد والی رکھ، تیݙی اکھ ہووے شاہین دی اکھ، ہووے فلکاں تے پرواز تیݙی، ہووے فلکاں تے پرواز تیݙی، پڄے وچ ایوان آواز تیݙی، غاصب دے در دیوار ہلا۔ سندھ بلوچستان دے وانگوں پنج سرائیکستان بݨا۔ جاڳ سرائیکی، جاڳ سرائیکی، توں پورا کر منصوبہ گھن۔ آخری شعر۔ توں پورا کر منصوبہ گھن، وچ دیس سرائیکی صوبہ گھن۔ نہ ݙر ظلمی تعزیراں توں، نہ ݙر ظلمی تعزیراں توں، نہ کڑیاں طوق زنجیراں توں، ٻدھ کفن سفیرا گام ودھا۔ سندھ بلوچستان دے وانگوں پنج سرائیکستان بݨا۔ سرائیکی پارٹی زندہ باد۔ سرائیکی۔ جی صاحب، فیصل آباد دی بات ہے، پیر آباد لکھ چھوڑو، فیصل آباد سرائیکستان ہے۔ پر اتھاں تاں ٹھیک۔ احمد خان کھرل دا علاقہ تاں فیصل آباد ہے۔ نہ، نہ، اوہو ہے سئیں۔ احمد خان کھرل اوہو ہے۔ اوہو ہے سئیں، اوہو ہے۔ او ایریا پوری ٻاہر ہے سئیں۔ خدایا خود حفاظت کر، خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ کتھائیں ہے دین دا سودا، کتھائیں ایمان وکدا پئے۔ کتھائیں ملاں دی ہٹی تے، کتھائیں پیراں دے شو کیس اچ۔ میݙا ایمان بدلیا نہیں، مگر قرآن وکدا پئے۔ اساں کاسا بھکا چھوڑے، اساں کاسا بھکا چھوڑے، مدد کہیں توں وی نہیں منگدے، مگر قرضے دے روپ اچ روز پاکستان وکدا پئے۔ مگر قرضے دے روپ اچ روز پاکستان وکدا پئے۔ ساݙے ملک اچ خدا ڈالر، ساݙے ملک اچ نبی پیسہ۔ اتھاں ایمل نہ کوئی آوے، اتھاں مہمان وکدا پئے۔ اتھاں لیڈر وپاری ہن، اتھاں لیڈر وپاری ہن، سیاست کارخانہ ہے۔ اتھاں ممبر وکاؤ مال ہن، اتھاں ایوان وکدا پئے۔